सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। پر جيڪڏهن اسان اڳ ۾ اسڪول وينداسين ۽ بعد ۾ مندر وينداسين، جيڪا اسان خالي اسان ڪري وڌو، باقي بعد ۾ مندر وينداسين، بعد ۾ اسان اتي رهي رهي اسان من ماني ڪري اهنڪار ڪردار چڱي کي چڱو سمجهندا ئي نه آهيون، پنهنجو پاڻ کي صحيح سمجهي ڪري ويهي رهندا آهيون، جيڪو مان اهو ئي صحيح آهي، باقي سنسار بيوقوف آهي، سنسار اڪيلو غلط ڪندو پيو آهي. اهو اهنڪار وڏائي ۾ ڀرجي ڪري اسان کي پتو به نه پوندو، پنهنجو پاڻ کي صحيح سمجهي ڪري ويهي رهنداسين ته مان صحيح آهيان، ليڪن حقيقت ۾ غلط تي غلط ڪندي اهو سڀ ڪجهه ختم ڪري ڇڏيندا ۽ پوء اسان جي جيون ۾ صرف شڪايتون هونديون ني، اڄ جا ٻار هي ڪندا ني، سڀ ڪجهه ڏکيو پئجي ويندو آهي، جيون حرام ٿي ويندو آهي. تنهن جي ڪري اسان جي وڏن اها جڻين جي رسم ادا ڪري ڇڏي شروع ۾ ئي. وڏي ڪمال جي چيز ڪئي آهي. مون جو گهوڙ گهوڙين مان صرف هڪڙو ٽن ڌاڳن تي ئي ڳالهايو. ٿورا چڱا سياست وري سنسار سرڳ ٿي ويندو، اسان وري سڀ ڪجهه بهتر ٿي وينداسين، سڀ ڪجهه چڱو ٿي ويندو، سڀ ڪجهه ٺيڪ ٿي ويندو. تنهن جي ڪري جڻين جو مقصد آهي اسان جي جيون. جنم اسان جو ائين ئي هوندو آهي جيئن سڀني جيو جنم جوڻين ۾ رهندڙ جاندارن جو هوندو آهي. هر هڪ جيترا به حيوان هجن، پکي هجن، پسون هجن، چرند هجن، پرند هجن، سڀ ساڳي پروسيس سان پيدا ٿيندا آهن، ماء پيء مان پيدا ٿيندا آهن، ان ۾ ڪوئي فرق ڪونهي پوندو، انسان به تهڙو پيدا ٿيندو آهي. ليڪن اسان جو جيون ڇا آهي، اها ڪمال جي چيز آهي. جنم ڪمال جي چيز آهي، اسان انسان بڻياسين بس ٺيڪ آهي، ليڪن جيون اسان کي سڀ ڪجهه ٻڌائيندو. اسان انسان ٿي ڪري آيا آهيون، ڇا وري انسان ٿي ڪري اينداسين؟ يا انهي منجهه مهان بڻباسين، يا وري اڃا حيوان ٿينداسين. تنهن جي ڪري جيون ۾ ٿيون ته مهان، نه ته به ايترو وشواس هجي وري جنم ٿيو ته انسان ٿي ڪري اينداسين. جيڪڏهن اهو وشواس کوئجي ويو انسان ٿينداسين الائي نه ٿينداسين ته پوء سمجهو اسان کي وڏي ۾ وڏو لاس آ. انهي ڪري قدرت اسان جي نيچر بڻائي ڇڏي. اسان جيترا به انسان آهيون اسان سڀ نفعو چاهيندا آهيون نقصان ڪوئي به نه چاهيندو آهي. جڏهن ته اسان سڀني انسانن کي پاتو آهي. سنسار ۾ انسانن کان سواء ڪهڙو جيو ڪمائيندو آهي؟ ڪهڙا جاندار ڪمائيندا آهن؟ ڪهڙا گڏ ڪندا آهن؟ ڇا ڪندا آهن؟ ڪڏهن اهي بک مريا آهن ڇا جي اسان مرنداسين؟ ڪڏهن اهي ڏکيا رهيا آهن جي اسان رهنداسين؟ ڪڏهن انهن کي کاڌو نه مليو آهي جي اسان کي نه ملندو؟ ليڪن اسان جي ڪمائي، اسان جي چاهت، اها اسان جي هوس ناهي، اها اسان جي لالچ ناهي، اسان جي لوڀ ناهي، حقيقت ۾ اسان جي انسانيت آهي. ڪمائي جي چاهت جي پويون مقصد آهي جيون کي ايترو ڪمايون جو اسان انسان منجهه مهان بڻجون. لاس جو اهو مقصد آهي، لاس پيو آهي ٺيڪ آهي، نفعو نقصان زندگي جو حصو آهي، ڪهڙو فرق آهي، ڪاروبار جو حصو آهي، ليڪن اهڙو لاس نه هجي جنهن اسان کي حيوان ڪري ڇڏي. انهي ڪري اسان کي نيچر ۾ وجهي ڇڏيو تاڪه لاس برداشت نه ٿئي. جڏهن ٿورو لاس برداشت نه ٿيو ته حيوان ٿيڻ ڇا برداشت ٿيندو. تنهن جي ڪري سڄو ڌرم، سماج، معاشرو، ماحول جيڪو به آهي ان جو مقصد هوندو آهي انسان بڻائڻ. انسان بڻجي آياسين انسان ٿي رهڻ ۽ ان جي شروعات هوندي آهي اسان جي سنسڪارن سان. انهي ڪري جڙيون جيڪي ني اهو اسڪول جي وڃڻ جو هڪڙو رستو هوندو آهي جتي اسان مندر مون ٿي ڪري اسڪول ۾ داخل ٿيون. اسڪول مون ٿي ڪري مندر ۾ ڇاڪاڻ ته اگر مندر مون ٿي ڪري سنسڪار کڻي ڪري سنسار ۾ آياسين. ته پوء سنسار ۾ جيترو اسان وڌنداسين وسنداسين اوترو اسان جا عمل ۽ ڪرم ايترا هوندا جو اڳ ۾ سنسڪار هوندا جو اسان انسان جو مهان ٿي ڪري سڀ ڪجهه پائي وٺنداسين.